کے تساݙا سݨن۔ بانی مجلس نواب دی ہے، فرش اعلیٰ وچھائی۔ اللہ کے کائنات صدقہ محمد عربی اپݨی بارگاہ وچ منظور تے مقبول فرمائے۔ کریم اللہ اپݨی ذات صفات دا واسطہ ہی نواب دی روزی اچ برکت، عزت اچ اضافہ۔ مالک توں کریم ہے، خالق ہے، مالک ہے، ڄاݨدے۔ میں کیڑھے مومن دا ناں چا کے کیڑھے مومن دا ناں چاواں، سارے مومناں دے دلی مقصد شریعت مطابق پورے فرما۔ اے جیڑھا میݙا بھرا ابرار ہر مجلس حسین اچ کوشش کریندا ہے کہ میں اے ذکر اپݨے کول رکھاں۔ میݙا مولا ایں مومن دی ڈیوٹی اپݨی بارگاہ وچ منظور تے مقبول فرمائے۔ ایندیاں جتنے مشکلات ہیں، حسین دے مشکلات دا واسطہ دی میݙا مولا ایندے مشکل حل فرما۔ میں وت وی خالق تیری بارگاہ چ عرضدار ہاں۔ توں خالق ہی ڄاݨدا ہیں میں کیڑھے مومن دا ناں چا کے کیڑھے مومن دا ناں چا۔ سارے مومناں دے دلی مقصد شریعت مطابق پورے فرماؤ۔ کریم بیمار کربلا دی بیماری دا واسطہ ہی۔ حسین مظلوم دی اوں وچھڑی نکھڑی معصومہ بی بی the بیماری دا واسطہ ہی۔ جیڑھی بی بی 40 گھراں دی حویلی اچ اکیلی بابا بابا کر کے روندی رہ ڳئی ہے۔ جتنے مومن مرد عورتاں انہاں دے ٻچے بیمار، انہاں کوں شفائے کاملہ عطا فرما۔ خصوصاً میرے ذمے کجھ دعائیں بیماراں دیاں، زوار محمد بخش، زوار منظور، زوار سلمان۔ مولا انہاں کوں شفائے کاملہ عطا فرما۔ کریم اللہ بی بی رباب سائن دی اجڑی جھولی دا واسطے، جنہاں مومناں کوں اولاد نرینہ ݙتی ہے، انہاں کوں بخش ݙے، جیڑھیاں جھولیاں سکدیاں پیاں۔ بی بی رباب دے علی اصغر دا صدقہ انہاں دیاں جھولیاں ساویاں کر۔ خصوصاً نواب دا ٻچڑا ایاز دی دعا ہے، میݙا مولا اوکوں ہک وݙی عمر والا ٻچڑا عطا فرما۔ مولا تہاکوں سلامت رکھے، وسدے رہو، آباد رہو، شاد رہو۔ میں توں پہلے وی اعلان ہویا ہے، 19 صفر مومن ویندے ہن کربلا مولا نجف توں اکبر دی جاگیر تک۔ جیڑھے مومن خدا برباد کرے کرونا کوں، جیندی وجہ توں نہیں ونڄ سڳے۔ اے وی جاگیر حسین دے سوہݨے ٻچڑے۔ او حسین دا اکبر جیکوں کربلا دے بن اچ بے موسمی موت آئی ہے۔ سلطان الذاکرین مرحوم احمد بخش بھٹی صاحب فرمیندے ہوندن، حسین دے سوہݨے ٻچڑے علی اکبر کوں کربلا اچ بے موسمی موت آئی ہے۔ او اکبر دی جاگیر جیں سید بݨائی ہے اتھاں۔ مومن زور و شور نال تیار ہن۔ مولا ساریاں کوں توفیق ݙیوے، سارے مومن ونڄن۔ اوہ جا مولا انہاں کوں ݙکھاوے۔ اکھیں بند کر کے سمجھنا کہ اساں اوں جا تے کھڑے ہیں۔ مولا تہاݙا اے سفر پر امن حل کرے، دشمناں کوں مولا نیست و نابود کرے۔ جیڑھے ظالم مذہب حقہ دے دشمن، مولا انہاں کوں تباہ و برباد کرے۔ مولا تہاکوں خیریت نال اوں جا تے گھن ونڄے۔ وسدے رہو، اے ذکر بے وارثاں دا نہیں۔ اتھاں ہر بندہ نہیں آ سڳدا۔ او آندا ہے جیندی آمد تے تیݙے رتن والے امام مہر لائی ہوسی۔ ایں ذکر حسین دا نگران میرا 12واں آقا ہے۔ جݙاں او ایں مجلس حسین اچ آندا ہے، ہݨ امام میرا 12واں انتظار کریندا ہے کہ میرے ݙاݙے حسین دا محب کجھ منگے تاں میں مہدی ݙیواں۔ پیو پتراں دی الفت دا میں ݙٹھا ہے عجب قرینہ۔ سید ہے۔ کربلا مولا سکینہ دے بابے دی مزار تے ڳئے۔ حسین دی مزار تے ٻہہ کے سید نے بند لکھیا، کوئی مقبولیت the time ہا۔ سید نے لکھیا، پیو پتراں دی الفت دا میں ݙٹھا ہے عجب قرینہ، معلوم تھیندا ہے شاہ چمدا ٻیٹھا ہے اڄاں پتر غریب دا سینہ۔ پیو پتراں دی الفت دا میں ݙٹھا ہے عجب قرینہ، معلوم تھیندا ہے شاہ چمدا ٻیٹھا ہے اڄاں پتر غریب دا سینہ۔ سید سوال کیتا ہے، ہتھ جوڑ ادب دے میں پچھیا، ہتھ جوڑ ادب دے میں پچھیا، ݙسو اے سردار مدینہ، ݙوہیں پتر سمائے نی کول اپݨے، کن ڳئی معصوم سکینہ۔ او تھی کے بݨ آیم شام مان، تھی کے بݨ آیم شام مان، تھی بی بی سکینہ سائیں دا سوال، بی بی زینب۔ آیم شام مان، وری وطن تے واپس ونڄاں نہ ونڄاں، تھی کے بݨ آیم شام امان، تھی کے بݨ آیم شام امان، وری وطن تے واپس ونڄاں نہ ونڄاں، تھی کے بݨ آ۔ مون کي شمر ستايو، ڪنهن کي ڏسيان، گهوڙن سان ڀڄايو، ڪنهن کي ڏسيان۔ مون کي شمر ستايو، ڪنهن کي ڏسيان، گهوڙن سان ڀڄايو، ڪنهن کي ڏسيان۔ جڏهن منهنجون سائڻيون زندان ۾ قيد هيون، بي بي سڪينه بي بي رباب کان مخاطب ٿي چوندي هئي، امان، مون کي شمر تازيانا هنيا، مون کي تماچون هنيون اٿئي۔ مون کي شمر ستايو، ڪنهن کي ڏسيان، گهوڙن سان ڀڄايو، ڪنهن کي ڏسيان۔ ڪن زخمي آهن منهنجا اڃا، ڪن زخمي آهن منهنجا اڃا، وري وطن تي واپس وڃان نه وڃان، ٿي قيدڻ آ. هئي پياري ڏاڍي بابي جي زندان ۾ سڪينه گذاري وئي. هئي پياري ڏاڍي بابي جي زندان ۾ سڪينه گذاري وئي. کڻ ميت عابد کي ٿي سڏيان، وري وطن تي واپس وڃان نه وڃان، ٿي قيدڻ آ. غيرن جو ڪفن مون کي ڪانه ڏجو، ميري چولي ۾ مون کي دفن ڪجو. غيرن جو ڪفن مون کي ڪانه ڏجو، ميري چولي ۾ مون کي دفن ڪجو. اها سڀ کي وصيت مان ٿي ڪريان، اها سڀ کي وصيت مان ٿي ڪريان، وري وطن تي واپس وڃان نه وڃان، ٿي قيدڻ آ. مولا تہاکوں سلامت رکھے۔ وسدے رہو، میں تہاݙا دعا گو ہاں۔ ٹائم میݙا تقریباً 1:45 وڄے ہا، لیکن نصیب دی ڳالھ ہے، اے پاکاں دا دربار ہے، سارے امیدوار ٻیٹھے ہو، مولا تساں سارے کوں وسدا رکھے، سلامت رہے۔ تساݙے ٹائم the احساس ہے، قدر ہے۔ زیادہ ٹائم نہیں، بس مختصر ٹائم دے اندر بسم اللہ اپݨی ڈیوٹی پوری کرݨا چاہندا ہاں۔ ایک نعرہ سݨاؤ علی امیر دے نام۔ احمد کے پسینے سے نبی بنتا ہے، احمد کے پسینے سے نبی بنتا ہے، خالق جسے چاہے وہ ولی بنتا ہے۔ بکھرے ہوئے اوصاف، بکھرے ہوئے اوصاف رسولوں کے تمام، ان کو یکجا کیا جائے تو علی بنتا ہے۔ نعرۂ حیدر۔ او دم علی علی چا دم دم، دم علی علی چا دم دم، دم علی دم دم، دم علی علی چا دم دم، دم علی علی۔ سلامت رہو، وسدے رہو، تہاݙے ٹائم the احساس ہے۔ کوئی لمبڑ نہیں، ہک یا ݙو مصرعے، دو یا ترائے بند پڑھ کے میں دعا ݙیساں، مولا تہاکوں سلامت رکھے۔ او خاکی انسان، فانی جہان تے رہݨ والا، آخر فنا ہی مر ونڄݨا ہے۔ جو فنا دی ہے، زندگی دا کوئی اعتبار نہیں۔ سوچ سمجھ کے پیر بݨاویں، او پیر نہ بݨاویں جینکوں چاہنا دے تلے ٻوٹیاں ہی نظر نہ آون۔ کم از کم او پیر بݨا، تیری لاش تیری قبر تک نہ ونڄے، علی دی کرسی اڳے لڳ ونڄے۔ نعرۂ حیدری۔ سلامت رہو، وسدے رہو۔ نواب، مولا تیری عزاداری اپݨی بارگاہ چ منظور فرماوے۔ میں تساں ساریاں دا دعا گو ہاں، مولا بیماراں کوں شفا ݙیو، بے اولاداں کوں اولاد ݙیو۔ جتھ جتھ ٻیٹھے ہو، مرحوم بابا سائیں دا قصیدہ، دم علی علی چا دم دم، دم علی علی چا دم دم۔ وسدے رہو، وسدے رہو۔ مولا حسین تہاکوں سلامت رکھے، آباد رہو۔ بسم اللہ۔ دم علی علی چا کیا؟ دم دم سا دم دم علی علی دم علی علی او۔ نعرۂ حیدری۔ علی دی مدد دا انکاری۔ آ میں تیکوں ݙساواں، حسنین دے بابے دے کولوں کہیں کہیں مدد منگی، نیاز بتول پوری توں عرض پیا کرینداں، مدد علی کھئوں گھریا محمد۔ سلامت رہو، سلامت رہو بابا۔ مدد علی کھئوں گھریا محمد۔ مدد علی کھئوں گھریا محمد۔ خیبر ۾ ويو ڏسي، هيءَ منهنجي سنت آهي، يا علي مدد چئو ڀلي ڀلي. بسم اللہ۔ سلامت رہو، آباد رہو۔ پہلے بابا سئیں ہک قصیدے دے مصرعے وچ خیبر دے جنگ دا واقعہ ݙسائے۔ ہݨ ݙوجھی جنگ کیڑھی ہے؟ عمر کيو اعلان خندق ۾۔ عمر ڪيو اعلان۔ بسم اللہ، بسم اللہ۔ ذرا بیدار، پچھلے مومناں بیدار۔ سلامت رہو۔ عمر ڪيو اعلان خندق ۾، اچي ته ڪو پهلوان. سڏيو نبي هڪ آيو علي، ٻين جوانن دل ناهي جهلي، جهلي دم علي. بسم اللہ۔ سلامت رہو، آباد رہو۔ جی، ول پڑھاں۔ اچھا، بابا ساریاں دی مرضی، ݙو، ترائے، چار، اچھا، ساریاں دی مرضی، نعرۂ حیدری۔ عمر ڪيو اعلان خندق ۾، عمر ڪيو اعلان خندق ۾. عمر ڪيو اعلان خندق ۾. اچي ته ڪو پهلوان. سڏيو نبي هڪ آيو علي، ٻين جوانن دل ناهي جهلي، جهلي دم علي، علي. بسم اللہ، بسم اللہ۔ عرب دا دستور آ، ہک نانگ آ، جیندے گھر ٻچہ ڄمیا، نانگ دے سامݨے گھن آوے۔ نانگ اگر کھا ونڄے ہا، سمجھو حرامی۔ نانگ چھوڑ ݙیوے ہا، حلالی۔ جݙاں تیݙے پیر دی ولادت ہوئی، اللہ دے حبیب دے سامݨے حرامی آ ڳئے نی، یا رسول اللہ، علی دا امتحان گھنݨا چاہندے۔ میرے امام فرمایا، سردار فرمایا، میں راضی ہاں۔ ہݨ نانگ کوں گھن آئے، علی پینگھے اچ، نانگ نے اپݨی جاہ چھوڑی ہے۔ حسنین دے بابے نے مہد اچ ݙو انگلیاں دراز کیتیاں، نانگ دے منہ اچ ݙوہیں انگلیاں علی ݙے کے نعرۂ تکبیر بلند کیتا ہے، اللہ اکبر۔ نانگ تاں مر ڳیا، صرف نانگ نہ موا، منافق وی مر ڳئے۔ ݙیکھ کے آہدن، یا رسول اللہ، حرامی حلالی دی کسوٹی، سنڄاݨپ ہئی، پہچاݨ ہئی، ہݨ کیویں پتہ لڳسی حرامی کیڑھا ہے، حلالی کیڑھا ہے؟ میرے سردار فرمایا، نشانی کیں ختم کیتی؟ آہدن علی نے۔ سرکار نے فرمایا، فیصلہ ہو ڳیا۔ ذرا بیٹا نیاز حسین، فیصلہ ہو ڳیا، اڄ دے بعد نانگ کوں چھوڑ ݙیو۔ جتھاں شک پوے کہ حلالی ہے یا اے حرامی ہے، اوندے سامݨے میݙے بھرا علی دا ناں چا کے اوندے چہرے تے ݙیکھو، اگر اوندا چہرہ گل گلاب دی طرح کھڑ ڳیا، سمجھو حلالی ہے، وٹ پئے ڳیا، سمجھو پکا۔ نعرۂ حیدری۔ مرحوم بابا سائیں نے کائنات دی قیمت دا مصرع لکھیا ہے۔ بابا سائیں لکھیا ہے، ڪسوٽي آهي نعرو هڻي ڏس۔ علی جو نعرو۔ نعرو هڻي۔ بسم اللہ، بسم اللہ۔ سلام۔ نعرو هڻي ڏس، ڪسوٽي آهي نعرو هڻي، منهن ۾ ضمير سڃاڻ، مومن جو منهن مرڪندو بيٺو، منڪر ويندو جهلي جهلي دم علي. مومن جو منهن مرڪندو بيٺو، منڪر ويندو جهلي جهلي دم علي، علي. اڄ 12 صفر، تریجھا ݙینہہ 22 صفر کوں۔ ایویں سمجھو اڄ تساں بی بی سکینہ دے پتھر اچ آئے ٻیٹھے ہو۔ ہر کہیں دا تریجھے ݙینہہ تے سوئم ہوندا ہے۔ خوش نصیب نواب جیں سکینہ دے تریجھے ݙینہہ تے پھوڑی وچھائی ہے۔ اے حسین دی او دھی ہے، 22 دا ݙینہہ ہے۔ بی بی سکینہ چاچے دے سامݨے آئی ہے۔ ݙیکھ کے آہدی ہے، چاچا، توں مدینے چ ساݙا معاشی بݨ کے ٹریا ہاویں۔ او چاچا، تریجھا ݙینہہ ہے، ساݙے خیمیاں چ پاݨی کوئی نہیں۔ او چاچا، میݙا اصغر مرݨ والا ہے۔ غازی ہتھ جوڑ کے آہدے، مرشد آہدی، میں تاں کئی واری تیݙے بابے دے کول ڳیاں، حسین اجازت نہیں پیا ݙیندا۔ سائݨ آہدی، چاچا، آ میں تیکوں اجازت گھنوا ݙیواں۔ رووݨ والیاں، بی بی سکینہ عباس دی مشک چائی ہے۔ بی بی آہدی، چاچا تھوڑا جھکا ہو، میں مشک تیکوں آپ پویندی ہاں۔ مرحوم ریاض حسین شاہ موچھ والا، مولا اونکوں کروٹ کروٹ جنت ݙیوے۔ سید پڑھدا، حسین دا جرنیل جھکدا جھکدا اتنا جھکیا، سکینہ دے قدماں تے غازی دے ݙوہیں ہتھ لڳے۔ حسین دی اماں دی کوک نکل ڳئی ہے، غازی تیݙی وفا توں صدقے۔ غازی ٻچڑا تیݙی وفا توں صدقے۔ غازی کوں سکینہ، غازی جھکدا جھکدا اتنا جھکیا، سکینہ دے قدماں تے ہتھ لڳن۔ حسین دی اماں دی کوک حسین دے ٻچڑیاں دا نوکر پیا سݙیندے، میں زہرا تیں تے راضی ہاں۔ رووݨ والے غازی کوں مشک اے، اڳوں بی بی سکینہ، پچھوں عباس ٹردا پیا۔ جیویں حسین دی سکینہ تے نظر پئی ہے، مشک تے نظر پئی ہے، حسین دے منہ بے ساختہ نکل ڳیا، انا للہ و انا الیہ راجعون۔ او ٻچڑا سکینہ، چاچے کوں سوچ کے ٹوریں، متاں افسوس دے ہتھ ملیندی رہ ونڄیں۔ او نہ تیݙا بچے، نہ میݙا بچے۔ حسین دی شہادت دے بعد جݙاں قافلہ شام ڳیا ہے، بی بی سکینہ بابے دی سانگ دے پاسے منہ کر کے آہدی ہے، او بابا، میں تیݙی او دھی ہاں جیڑھی 4 سالاں دے سن اچ ٻڈھڑی تھی ڳئی ہاں۔ او بابا، میں تیݙی او دھی ہاں۔ بابا، تیں 4 سالاں دے سن اچ میکوں اتنے بوسے نہیں ݙتے جتنے شمر کربلا توں گھن کے شام تئیں میکوں تماچے مارے۔ سینے سمݨ جی ہرک سکینہ، سینے سمݨ جی ہرک سکینہ، سینے سمݨ جی ہرک سکینہ، کوٹھن میں بند کیوں؟ بابا بابا کرے مری ہوئی، قیدوں کاٹے کلی کلی۔ جی، جی، جی۔ لکھوائی۔ سینے سمݨ جی ہرک سکینہ، سینے سمݨ جی۔ دھیاں والیو، دھیاں دی اولاد ٻہوں نماݨی ہوندی۔ سکینہ۔ سلطان الذاکرین مرحوم احمد بخش بھٹی صاحب فرمیندے ہن، ست پتر ہوون، دعا منگی کر ہک دھی وی ضرور ہووے۔ کیوں؟ بابا مر ونڄے، او پتر جائیداد دے وارث ہوون، دھی میت دی وارث ہوندی ہے۔ بابے دا پاوا نپیا، او بابا میݙیاں کینکوں پارتاں نی۔ سینے سمݨ جی ہرک سکینہ، سینے سمݨ جی ہرک سکینہ، کوٹھن میں بند کیوں؟ بابا بابا کرے مری وئی، قیدوں کاٹے کلی کلی دم علی۔ سائݨ سکینہ، او بعد بابے دے تے ٻہوں اوکھے وقت گزارے۔ کربل، کوفہ، شام تائیں جھݨی اٹھ توں کتنی یار۔ او چھوٹیاں دھیاں والے، او دھیاں دی اولاد ٻہوں نماݨی ہوندی ہے۔ کربل، کوفہ، شام تائیں جھݨی اٹھ توں کتنی سبحان اللہ۔ کیا؟ تے ٻیا نال پھپھی دے، ہائے او سائݨ ݙتے، تے دربار دے وچ نروارے، او موئی قید خانے دی کوٹھی وچ او مظلوم دی ماتم دارے۔ مولا تیرے ہنجوں اپݨی بارگاہ اچ منظور۔ سوا غم حسین دے ٻیا کوئی غم نہ ݙیکھے۔ سید شام دے زندان اچ قید ہن۔ سپاہیاں شکایت کیتی ہے، او یزید حسین دی ہک چھوٹی دھی ہے، جیڑھی ݙینہہ رات بابا بابا کر کے روندی پئی ہے۔ جی، جی۔ یزید حسین دی، او یزید حسین دی چھوٹی دھی ہے، جیڑھی ݙینہہ رات بابا بابا کر کے روندی پئی ہے۔ سکینہ ݙینہہ کوں رووے ہا، اساں رات کوں آرام کروں ہا، رات کوں رووے ہا، ݙینہہ کوں آرام کروں ہا۔ توں خوش نصیب ہیں، سݨ کے پیا روندیں۔ پتہ بی بی زینب کوں ہوسی، جیندے سامݨے سجاد بھیݨ کوں زندان گھن ڳیا۔ سید روندا زندان اچ آیا ہے، رو کے آہدا ہے، او پھپھی اماں، میݙی بھیݨ سکینہ کتھے؟ بی بی آہدی ہے، ٻچڑا سجاد، بابے کوں رو رو کے ہݨ سم ڳئی ہے۔ سجاد منہ تے پٹکے آہدا ہے، پھپھی اماں، سکینہ دے سمݨ دیاں رتیں گزر ڳئیاں۔ او یزید سکینہ دا قلعی قید the order کیتا ہے۔ روݨ والیاں، جیویں بی بی سکینہ دے کناں تے قلعی قید دا نام آئے، جلدی دے نال بی بی زمین توں اٹھی ہے، ہولے ہولے ݙیکھ کے آہدے، او ویر سجاد، قلعی قید کیں کوں آہدن؟ بھیݨ، قلعی قید اوں کوں آہدن جتھوں انسان مر کے نکلدا ہے۔ ہولے ہولے آہدی ہے، ویر سجاد نہ گھبرا، لنگھ نبھویسی، میں حسین دی دھی ہاں۔ بی بی تمام بیبیاں دا کٹھا سلام کیتا ہے، ہتھ جوڑ کے آہدی ہے، او بیبیاں، اللہ دے ناں تے ناراض نہ تھیوݨا۔ سفر اچ اگر کہیں بی بی کوں میݙے کولوں تکلیف آئی ہے، میں معافی پئی منگدی ہاں۔ میں حسین دی دھی ہاں، ڄاݨدی ہاں میں جیندی نہ ولساں، میں زندان اچ مر ویساں۔ میں زندان اچ مر ویساں۔ سید بھیݨ کوں زندان اچ گھن آیا ہے۔ زندان اچ بی بی کوں سجاد نے ملایا۔ بی بی the زندان دے اندھارے تے نظر پئی ہے۔ رو کے آہدے، ویر، جے ݙینہہ کوں نہ آویں، رات کوں میݙے کول آویں، زندان دی اندھاری ہے۔ رووݨ والیو، سید نے بھیݨ کوں زندان اچ ٻلہایا۔ روزانہ دروازہ زندان تے آ کے ہک واری آکھیا، سکینہ! اندروں کئی واری جواب آویا، جیو وارث مدینہ۔ اڄ اللہ بے پرواہ ہے، سجاد دروازہ زندان تے آکھیا ہے، سکینہ! اندروں کوئی جواب نہیں آیا۔ ݙوجھی واری بیمار آکھیا، سکینہ، سکینہ! مولا تہاݙے روݨ اپݨی بارگاہ اچ منظور فرمائے۔ زہرا دا چن تہاکوں وسدا رکھے۔ جیڑھے ویلے تریجھی واری سجاد آکھیا، سکینہ! اندروں کوئی جواب نہیں آیا۔ سید آہدا، بھیݨ بھرا نال رس پئی ہے۔ میں اوہو سجاد ہاں، ہک واری آہداں سکینہ، کئی واری آہدی ہاں، جیو وارث مدینہ۔ سجاد دروازے زندان نال کن لائے، ہولے ہولے آواز آندا، یاسین والقرآن الحکیم۔ سید آہدا، کون ہے میری بھیݨ تے یاسین پڑھݨ والی؟ لکھ واری، لکھ واری۔ کون ہے میری بھیݨ تے یاسین پڑھݨ والی؟ اندروں ہولے ہولے آواز آندے، ٻچڑا سجاد، میں تیݙی ݙاݙی زہرا۔ او پردیس اچ بھیݨ دا انتقال ہو ڳیا ہے۔ سید منہ تے پٹ کے آہدا ہے، میݙی قسمت سکینہ، توں ایں ویلے مر ڳئی ہیں جݙاں سجاد حد توں زیادہ غریب ہے۔ او بھیݨ، میں کفن نہیں ݙے سڳدا۔ سید نے دروازہ زندان، دروازہ زندان، بھیݨ دا میت زمین تے نظر آئے۔ سید نے بھیݨ دے میت اتوں ویݨ کیتا ہے۔ بھیݨ غریب دی گردن توں ٻیٹھا بند رسن دے کھولے۔ او رکھ منہ معصوم دے منہ تے، سید رو آ کے ہولے۔ پچھو، پچھو، سجاد کیا پیا آہدے؟ سید بھیݨ کوں کیا پیا آہدے؟ قید خانے اچ مرݨ دے بعد سید بھیݨ کوں کیا پیا آہدے؟ او نہ پیو کوں شام دا حال سݨاویں، تے رکھیں ویر بیمار دے اولے۔ او ہک چولے نال پیا دفن کرن، نہیں کفن غریب دے۔ او بھیݨ بھرا دی شکایت نہ کریں، میں غریب ہاں، کفن نہیں ݙے سڳدا۔ کریم اللہ اپݨی ذات صفات دا واسطہ، میرے مولا، ایں بی بی سکینہ دی غربت اچ مر ونڄݨ دا واسطہ ہے، جیڑھی اکھ تیرے عاشق حسین دے غم اچ روندی ہے، شالا کہیں ٻئے دنیاوی غم اچ نہ رووے۔ میرا کریم اللہ، عظیم رحیم خالق، انہاں روݨ والیاں دی پارت ہے۔ میرا مولا، وت میں عرضدار ہاں، جیڑھی اکھ تیرے عاشق حسین دے غم اچ پئی روندی، شالا کہیں دنیاوی ٻئے غم اچ نہ رووے۔ نواب دی اے فرش عزا وچھائی، ایندا ننگر نیاز، اے محنت اپݨی بارگاہ اچ منظور مقبول فرما۔ ایں مومن دی روزی اچ برکت، عزت اچ اضافہ۔ میرا کریم اللہ، توں خالق مالک ہیں، اپݨی قدرت کاملہ نال ڄاݨدیں۔ میں کیڑھے مومن دا ناں چا کے کیڑھے مومن دا ناں چاواں، سارے مومن دلی مقصد شریعت مطابق پورے فرماؤ۔ میرے مولا، بیمار معصوم سائݨ صغریٰ دی بیماری دا واسطہ ہی، حسین دے اوں ٻچڑے دے رت روݨ دا واسطہ ہی، جیڑھا بابے دے غم وچ ڈھیر عرصہ خون روندا رہے۔ میرے مولا، جتنے مومن مرد عورتاں، انہاں دے ٻچے بیمار، انہاں کوں شفائے کاملہ عطا فرما۔ میرے مولا،